میݙے آقا کریم دے رہیے ہوئے، جے اگر موت کنوں ݙر ڳئی اے، ݙوہیں جہانیں تر ڳئی اے۔ پر ایمان نال آکھو ہاں، آخری بندے تک ݙسو میکوں، یار آپاں ہی مرݨا ہے یا کائنا؟ ہاں سئیں، جیندے 10 مربع زمین دے اپݨے ہن، او ہی مرسے۔ تے جیڑھا ٹریکٹر ٹرالی تے تھریشر نویں گھنے، او ہی مرسے۔ فرمائے یارا، اوہا قوم ڄاوݨی کائنی، جیندے منہ تے مٹی آوݨی کائنی۔ عرشیں والا رب فرمیندے، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھݨا، چکھݨا، چکھݨا۔ تے سارے سیاݨے ٻیٹھو سئیں، چکھی نی چنڳی شے ہے یا ماڑی شے ہے؟ اڄاں وی سر لݙیندے ٻیٹھو تے زبان کوں تکلیف نہ وے پڑے۔ آکھو سئیں، ماڑی شے کوں تاں کہیں نی چکھیا، جئیں وچ رب لطف نی رکھیا، اونکوں تاں کہیں بندے نی چکھیا۔ وے متاں سمجھے موت مصیبت دی مصیبت اے، کائنا وے کائنا، ایندے وچ ہک نرالی لذت اے، جیڑھی ݙسی کملی والے حضرت۔ سبحان اللہ۔ میݙے آقا کریم فرمیندن، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ فرمائنے موت ہک پل اے، جتھوں لنگھݨا خدائی کل اے۔ اے او پل اے، جیڑھی محب کوں محبوب ملیندی اے، جیڑھی امتی کوں رسول ملیندی اے، جیڑھی بندے کوں خود رب کنے گھن تے ویندی اے۔ جے تاݨی ایہا پل ٹپیندی کائنی، زیارت حضور دی تھیندی کائنی۔ جیڑھے ویلے بندہ ہیں پل کنوں سدھا ویندے، جݙاں چڑھ تے قبر دے کوٹھے وچ آ ویندے، مٹھا محمد اونکوں ٹر تے زیارت کراوے۔ پر اڄ تاں ڳالھ ہے، لوگ آہدن میاں جیندے دا جہان ہے، موئیں دا مکان ہے، بس جیندے بندہ ڄام تے خان ہے۔ پتہ کون ڳئے تے خبر رکھے موئے ہوئیں دی، او تاں ݙلھ سلھ بݨ ڳئے ہوسن۔ میݙے آقا فرمیندن، ݙلھ سلھ نی بݨدے۔ القبر روضۃ من ریاض الجنۃ۔ او قبر مومن دی جنت دے باغ وچوں باغ اے، خالی کوٹھا نی، وچ ٻلدا چراغ۔ حضور دے رنگے ہوئے ولا دن سئیں ڳیا تاں ݙلھ سلھ بݨ، ہݨ جنت کیا تے دوزخ کیا؟ حضور فرمیندن، میݙا کلمہ پڑھدی، میݙے ڳالھیں تے اعتبار کر۔ او ݙلھ سلھ نی بݨدے، بھاویں جو روح جسم کنوں مکلا ویندے، اللہ ول روح the connection جسم دے نال پا ویندے۔ جیڑھا کجھ جسم نال پئی گزردی ہووے، سرکار فرمیندن، روح کوں ݙیہدا کھڑا ہوندے۔ سبحان اللہ، واہ واہ۔ فرمائنے جیڑھے ویلے میت کوں چیندن، اینکوں پھٹے تے سمیندن، ایندے کپڑے پھڑیندن، دھواوݨ کیتے پاݨی وہیندن، جݙاں صابݨ گھسیندن، رو تے میت تھوڑیاں لیندن، آہدے ارحمنی یا غسال، او دھواوݨ والا، یارا منت لاویں، صابݨ زور دا نہ پیا گھساویں، سکرات دی موت میݙی رڳ رڳ نکھیڑ ڳئی ہے، میݙے اتے رحم فرما۔ فرمائنے الیندا پئے پر سݨدے کائنی۔ جیڑھے ویلے غسل ݙیوا گھدے نے، کفن پوا گھدے نے، سرمہ لا گھدے نے، گھوٹ بݨا سڄݨیں وچ پڄا گھدے نے۔ حضور فرمیندن، بھاویں 40 لنگی پئی پئے، ہر سڄݨ دی سنڄاݨ فرمائی پئے، ݙیہدا پئے، اے میݙا ویر کھڑا روندے، اے میݙا پتر کھڑا روندے، اے میݙی پردیسݨ دھی کھڑی روندی اے۔ فرمائے سارے دی سنڄاݨ میت فرمائی پئے، لیکن ہک آس دل وچ لکائی پئے۔ آہدے میݙا پتر میݙا کھٹڑا جھلیسے، اڄ میݙا بھرا میکوں مہمانیاں ݙیسے، اڄ میݙی دھی میکوں ونڄݨ نہ ݙیسے۔ پر مسلمانو، جݙاں موت چک گھدے سے، کئی راتیں کائنا ٹکیسے، ہر کوئی دھکے ݙے ٻاہر کڈھیسے۔ جݙاں میت سنڄ اچ ویسے، رو تے پکریسے، ایہا نگری ملک پرایا ہے، اتھاں آسرا رکھݨ اڄایا ہے۔ منڈھوں رہݨ نی ݙیندے، کرن روانہ۔ میݙے آقا فرمیندن، جݙاں میت کوں چیندن، چند قدم تک ویندن، میت ہوݨی ول رو تے الیندن، آہدے وے میکوں چاوݨ والے، میݙے نال وفا فرماوݨ والے، یارو اتنی منت لواہے، دنیا دے دھوکے وچ نہ آواہے، وفادار محمد نال ڳانڈھا ڳنڈھا۔ حضور فرمیندن، جیڑھے ویلے ایکوں قبر ونڄ سمیندن، جݙاں آخری سل موڑی والی بند کریندن، ول رو تے میت ہوݨی الیندن، آہدے وے مستریا، میݙے پتر روندے کھڑن، میݙے بھرا روندے کھڑن، وے یارا ول قیامت تئیں میں آوݨا کائنی، اپݨے ٻچے کوں ہاں نال لاوݨا کائنی۔ یارا منت لا چا، ایہا سامے والی سل ہٹا چا، میکوں اپݨے ٻچے ݙکھا چا۔ فرمیندے کوئی توجہ نی ݙیندے، اپݨی مرضی نال ٻیٹھن، مٹی سٹیندے۔ جیڑھے ویلے قبر بند کری ڳئی اے، سرکار فرمیندن، ہݨ میت جیڑھا اے کاندھیں دا رواٹ ای سݨدا پئے، انہیں دے جتیں والا چیکاٹ ای سݨدا پئے۔ یارو سرکار فرمائے، نیک اے تے بھاویں گناہگار اے، کاندھیں دا رواٹ ای سݨدے، جتیں والا چیکاٹ ای سݨدے۔ پر حضور دے رنگے ہوئے، میں تہاکوں پچھداں، سݨدا او ہے نا جیڑھا جیندا ہووے، ایویں نا سہی؟ تے جیندا امتی نی موا، او نبی کݙاں مر سڳدے؟ فرمائے، ساریں دا رواٹ سݨدا پئے، جتیں دا چیکاٹ ای سݨدا پئے۔ میݙے آقا فرمیندن، جیڑھے ویلے کاندھیں دا رواٹ ای مک ڳیا، جتیں والا چیکاٹ ای مک ڳیا، اوں ویلے میت ٹھڈا ساہ بھریندے، رو تے اکھیندے، گزر ڳئی گزران، غم دے سانگ رلیوسے، ݙٹھڑم حال جہان، پلڑے کجھ نہ پیوسے۔